او۔ سہولت ہچ نے، گونڈوانا روزگار نے، وانگ نے، بے تعلیم آ۔ او۔ ایشان ہچ سہولت نے، ہمدا پیرے است، پیرے سرا چنڈے گر بی، گراں وراں نہ بی کپتگیں۔ او۔ اور سرے سہبا کپونانا پرو زرداں گلابے ون گلیو کب گشی زاراں دردانی گیابے ون سرے سہبا کپونانا پرو زرداں گلابے ون گلیو کب گشی زاراں دردانی گیابے ون۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، ما شمارا مرچی ادا پیش داراں کہ اسحاق تنک بازار کہ ادا یک بلاہیں بازارے استیں، تقریباً صدے کچا گونڈو استاں کہ گوشی ما اسکولا لوٹاں کہ مئے کرا اسکول بہ بی، بلے ایشانا اسکول نیستیں بازار توکا۔ و ایشانی ہنو ما دیستگاں کہ ادا آپ بھی برگاں، ہرے سرا چہ کہنا زورگاں۔ و ادا یک پیرے ہستیں کہ پیرے سرا ہنو گونڈو جمع انت و ادا اتکگاں وتی حیرات گرگا۔ ہنو ما رواں ایشانی نزدیکا، ایشانا جست گریں کہ شما پرچا وانگا نئے۔ جی، ادا تو بریں گپا وتی بجن، تئی نام کئے؟ کئے؟ لکی۔ تو اسکولا نشتگے وانگا پرچا؟ تو غریبے؟ ہاں۔ شمے بازارا اسکولی بہ بیتیں شما وانے؟ چکا گونڈو ئے تقریباً شما؟ شما سات گونڈو بے، ہاں؟ اچھا، جنک و بچک؟ اگر نا، الگ۔ شمے سرکاری اسکولی بہ بی، شمارا گود بداں، چمپل بداں، کاپی، کتاب مرچاں درست رسگائیں، بایدیں کہ ایشانا ہم برسی گوں، ایشانی حق برسی ایشانا، ایشانا گود برسی، ایشانا چمپل برسی، زمستان واسطہ کوٹ برسیتیں، او ایشانا وتی یک اسکولے بایدیں بہ بی، وتی ہمے وتی روستائے توکا بزاں وتی کلگے سرا، وتی مئے لوگانی کرا کہ وتی باندات واسطہ فکر بکناں، بواناں و اسکولا برونتیں۔ و ما اے دگہ گونڈوانا جست کناں، تئی نام کئے سا؟ کئے؟ گراناز۔ تو بھی اسکولا وانگا نئے؟ چی کار کنے لوگا، چی کار کنے تو؟ ہاں؟ تو بارے گپ بجا، تئی نام کئے؟ سمینا۔ تو چی کار کنے سا؟ بس آپ کارے۔ گودے دوچک زانے تو؟ دوچگر نئے شما؟ شما بازارا دوچگر نئے، شما دوچ ہم نہ سکتا ہو؟ گڑا شما دیمتر ہم چی کار کنے؟ زیارت گہ بند بہ بی، حیرات مہ بی، دا شما گڑا پدا ظاہر ہے کہ اشکا نشتگے نا۔ زیارت و لاپ نہ داں، باندا شما مطلب سور کنے، مزن بے، دگری لوگا رے، شمارا چک بی، شمارا چلانگ بیتیں۔ او شما کہ لوٹے کہ شمئے ہم پدا چک سر و سوج کنگ بہ، وقتی کہ شما اے چیزاں نہ زانے، اسکولا نہ رے، نہ وانے، گڑا شمارا چی بیتیں؟ ایشیں کہ شما اے چیزا سرپد نئے کہ وانگ واسطہ بایدیں شما وتی کا جہد بکنے۔ شمئے مردماں کسے بھی نہ گوشتا سرکارا کہ مارا اسکول بدیں کہ نہ، نہ داتے؟ اچھا، شمئے ٹوئیں دیمے مردم نہ داں، ہاں۔ ماسی تو اگہ چیزے گپ جنگ لوٹے گڑا بجن بیا، من ترا تئی ہم گپاں گرگوں۔ تو گپ جنے؟ السلام علیکم آتی۔ وعلیکم السلام۔ تئی نام کئے اماں؟ منی نام صابرہ۔ ہاں، صابرہ بارے شما وتی اے میتگ ءِ بارہ ءَ مارا سرپدی بدے کہ ادا گونڈو ہر سرا آپ برگایاں، ادا بور رسگائیں، چات رسگائیں، ادا بازیں سہولت بوگائیں۔ او شما ادا زیارت سرا ادا نشتگی کار بھی کنگائے، او ما شمئے گونڈواں بھی ادا گندگائیں کہ گوشی ما اسکولا بھی وانگا نہ، تقریباً صدے کچا گونڈو ہم بنتے۔ شما بارے وتی مسئلہانی بابت مارا سہولت کیسا کہ بازار سہولت ہستیں۔ اے جاگہ نام آتی چی؟ مطلب ادا کیساک تنک، بلے تنک بلوچی۔ تنک بلوچی، ہاں۔ تنک بلوچی، ہاں۔ سہولت ہچ نے، گونڈوانا روزگار نے، وانگ نے، بے تعلیم آ۔ ہاں۔ ایشان ہچ سہولت نے، ہمدا پیرے است، پیرے سرا چنڈے گر بی، گراں وراں نہ بی کپتگیں۔ ہاں۔ او دیم کیساک مردم انو چیز بس کتا، ادے مئے وڑیں غریب و بزگانا سہولت نہ دیاں۔ وت پد کاراں، وت ورنتی۔ بلے ما، مئے واسطہ ما بے سہولت جوڑ کنگا نہ۔ اے گونڈو ہمدا کپتگا، من صابرانی پیرے دیمے مردم، من چنڈے وریں، چنڈے دئینی گوں۔ منی بھی چکانا ہچ روزگار کار نے، منی روزگار ہم پیریں، روچے سادیں، روچے 200 رسی، روچے بھی منا نرسی۔ منی گونڈو بھی بے روزگار، نہ دبئی ہستے، نہ ڈن ہستے، نہ کہ نوکری سہولت ہستے۔ ما بھی بزگوں، پیرے سرا کپتگوں یا ظلمانی ہوں۔ و اے پدا وار وقت کا منی سرا کپتگوں، من چنڈے گریں، دہی بیستے دستے دے۔ جی شرمندیں چاروکاں، چو کہ شما گندگا ئے کہ مئے بلوچ راج ہر جاگہ بہ بیتیں، آ ہمے وڑا وتی مطلب زندا گوں تہاریں روچاں گوازینگا ایں، نہ لائٹ و بجلی ہست ایشانی کرا، نہ دگہ بور و آپ و سہولتے ہستیں و نہ کہ ایشانی کرا دگہ وانگ و زانگے ہستیں۔ ہمے کلگیں مچ ہستن کہ کماشیں مردم رواں وتی وقتا ہمے مچانی کرا پاسش کتا و گونڈوانی مستقبل کہ خراب بوگا ایں۔ اے یقیناً ہمے وتی وانگ ءِ واسطہ باید ایشاں مرچی پکر بکتیں، ایشاں مرچی پکر مبوتیں کہ مارا یک کیکے کجا رسی، مارا کجا یک بسکوٹے رسیتیں۔ اے گونڈو ءَ شما پچاں بھی گندگا کہ ایشی ادا پچ بھی درتگاں، یقیناً یہ غریبانی انچیں چکاں کہ ایشاں سواس درتگیں پاد آیاں۔ او ایشیں کہ اے ما لوٹاں کہ اے مردم اگر کجام بھی یک واکداریں ویڈیو چارگا ایں، آ بیاں اے جاگہا بچاراں، سروے بکناں، اے غریبانا یک آپے بورے بدیاں، ایشانا یک اسکولے بدیاں، ایشانا سہولتے بدیاں کہ گونڈو ادا مرچاں مریض بنتے، اے پہ یک گولی دوائی واسطہ کجا چہ کجا رواں تربت بازارا۔ مرچی باندا غریبی توکا شما بس زانے کہ چدا باڑو بتا کنگ یا غریبی وسو واکا چہ ڈن کہ آ برو تو وترا وتی چکے شہری توکا بوانینی یا کہ دگہ مردمے کرا را ہرچ و درچ بدنتے۔ یقیناً یک مردمے یک پیناڈولے کہ بہا زرت نہ کنتے، آ کجا وتی دور توکا چار پنچ گونڈو وانینت کت کرتے۔ مئے گپ ہمیشاں کہ ما شاں کجا بھی واکدارے کہ اے ویڈیو چارگا ایں، اے ویڈیو سرا ایکشن بزورنت تو باید ایں کہ اے غریبانی ہیلپ و کمک و مدد تا بکنن۔ و ما دیمترا شمارا پدا ایشانی آپ برگ ءِ طریقہ کہ ہستاں، ہرانی سرا چون آپ براں، اے چیز ہم ما شمارا پیش داراں۔ او۔ گوں گوے دانکا ما وتی ویڈیو ہمدا ہلاس کنیں۔ اللہ ءِ میار باہوٹ۔